ویسے اللہ محبوب صلی اللہ علیہ وسلم دے گتی اشارے باندے پا اسمان لال و مشکے دو ٹکڑے کا وہ مشکے بے جان شاہدہ اگر سلام کا پتہ وشدہ اللہ محبوب گتی اشارہ دا فرمائی نا اللہ اور شولی وہ ہر شیطہ اللہ اور شولی دے چھ اللہ محبوب چھوڑا شاندار بھائی اللہ محبوب گتی اشارے باندے اسے دلہ المر واپس کرائے کتابوں نے کر دی چکل المر اچھیگی درینیم شو زر فرشتے زنجران و شولی دی اغل مر سکے اغل مر اچھے چکل حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ جولے سے اللہ محبوب سر مبارک پروتا ایمن جے کا ذاس لائے حضرت علی رضی اللہ پدراس لائے یا رسول اللہ المن میں قداس لائے جولے سے بتا سر مبارک پروتو تو دوے چگولو گوارا میں نکاولا ماویل خوب دے قداسی یا رسول اللہ المن میں قداس لائے اللہ محبوب فرمائے علی خپکے غنا المن قضا گرزویک المر طلباس وپاس اللہ محبوب المر اللہ محبوب گتا اشارہ اکڑا اشد المر اللہ پہ حکم سرا دوبارہ رخطا ہے بس اگر مرتا سرنگ پتوا داد اللہ محبوب گتی اشارہ دا آخو آجد لاؤ آخو بے جانا شاہدہ من تاما بانا فتوی لگے وہی شرک تو اکڑا بدت تو اکڑا اللہ سرا دے برابر کڑا بے دا پہ کم کتاب شدی بے جنڈے پہ کم کتاب شدی بے لیٹنے پہ کم کتاب شدی دوائی مانا پتہ مکہ ہوا اشد العلم نہ پتہ ہوگا کہ اللہ محبوب گتی اشارے باندے رخاتے تاکر کتاب شوی لیو دوائی اگر مشکے نہ پتہ ہوگا کہ اللہ محبوب گتی اشارے باندے دو ٹکرے اس لیلہ اسمان نہ رالے تاثیر کتاب بند لو کم کتاب شوی لیو دوائی اگر بے زبانو جناغوں نہ پتہ ہوگا کہ اللہ محبوب رسالت گواہی ورکڑا دے ابو جیل لاسو چھے او کار نہ پتہ ہوگا لاس ابو جیل دا لاس کھانے دے چلے جو اکڑائے وہ کہتے واقعی دے اللہ نبی باما اللہ سے چشاہ دی چھ داو شوے دا بدی منو اللہ محبوب تا فرمائی اے بدبختہ زتر تا ہوایا چھ دا چشاہ دی کو دو خپل ہوائی چمو چشایو اللہ محبوب حکم ہوتا اکڑا ہے آج ابو جیل ناف سے کم شیانو دماغ رسالت گواہی ورکو ابو جیل ناف سے کاری مولدی اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ رسولو تدی اللہ رشتنا برحق نبی ہے تاخرنا نبی ہے اللہ مسیوہ بلچوک دی عبادت لائقہ نسکا اللہ محبوب روان دا غرط سر باندے درود سلام آواز راجی صحابی پوچھتے نا کہ یا رسول اللہ چوک سکنا درود میں کم راجی اللہ محبوب فرمایا اور غرط سر باندے اور فلانا کانا چکم دا پا مابین درود سلام وائی پا مابین دا درود شریف وائی اللہ محبوب بوٹو آو تراغلی دی سجدے لگولی دی اللہ محبوب جناور راغل دی سجدے لگول دی اللہ محبوب باندے لے ونی جناورو اوہ تبداری کردہ اغ مفتی مات ہوئیلا کہ اللہ کریم طول کائنات طول دنیا چھے ہر شیطہ دخپل نبی شاد ورپیزن دلائی دا وچا ہوس پینات وش لرگاہ وچا ککرے وش ڈاڈو وچا سلا کوٹا خڑے دو دا پتہ سچ اخینا نبی چوکتا دا اللہ محبوب چوکتا اللہ اور پیغمبر دا اللہ ہر شتا بخبل محبوب شان اور پیغمبر دا غوتا ونوتا دریابوتا بوٹوتا دنیا جہان دا سے شان استا چا اللہ خبل نبی شان دا اور پیغمبر لائے خود افسوس خبر دا چاہو انسان بدبختا کہ اغلا شان نو پیغمبر ہے یو انسان بدبخت اگر کمی پشے غواری فلانی شی پتہ نوا فلانی شی علم نو دا سے نو اگر نو دا شایدہ
انسان بدبخت الله با فرمای لولا لما خلقت الافلاک اگه ما معبوده که ما تنه پیدا کرلی ما بدا خپل ټول دنیا نو پیدا کړي او که ما تنه پیدا کړي ما خپل ربوبیت ظاهر اولای ټول جهان ما تا په مخ باندې پیدا کړای عزتمند مسلمانانو ورونو الله کریم نے مشترشتونی من نصیب کی من تقاضا انجا وقت المون مور پلا خدمت قرآن تلاوت نشر عادات ہاں حلال رزق حرام نہ جان بچ کا رشوت نہ جان بچ کا سود نہ جان بچ کا خور لور مخر چھوا ہاں رشوت باندھے مور کوا سود باندھے مور کوا ہلی بہانے مجوڑوا کم تا پر اللہ شیان حلال کری دی آ حلال گنا کم تا پر اللہ شیان حرام کری دی اگا حرام گنا دا دمین تقاضا دا اللہ محبوب چنا منے سرت اخلاق چنا منے خو اگا اخلاق برابر کا رشوت نہ جانو ساتا خو لرخر شعور نہ جانو ساتا من تاو ما معاشو جو دا بیماری آمدا اور سر عام جناور پر مثال خرچیے گا قرآن نہ خبر شریعت نہ خبر اسلام نہ خبر یو رسم رواج شادیگان کم جیو تھا مدعو خضولے من نوجوانان پریشان دی گناہوں سے مبتلا دی زناگانے دیر اس لے دی وجہ دادا مڑا شریعت نہ لریو مڑا اسلام نہ لریو مڑا قرآن نہ لریو مڑا اسلام چکم رسم رواج دا مورنن اغرنن لریو دل وجہ دا گمراہی دا فاحشی جاتا دا ونا اللہ محبوب فرمائی تاسو نکاحون عام کو زناگانے بکمی سی توڑنا بہترین نکاح آغا دا ایسروہا چلو توڑنا آسانی رشوت نور باندې اخلا درې به ما ته راکیا جب مې لور ته ورکیا ډېره به خوړې راکیا ډېره به پیسې راکیا ډېره به ما ته راکیا صراحتاً ناجائز قرآن و حدیث خلاف تا زنانه پر صرف حق مہر دا انشاءاللہ په دې باندې با مخته جمعې ته بحث کیږي چې د مړو شادیګانو کم رسم رواج دا آیا دا قرآن مطابق تا دا شریعت مطابق دا شریعت مطابق قرآن مطابق چنا منی نکاح تا چنا منی شادی دا اللہ کریم دی مشتا قرآن باب عمل کو توفیق نصیب کی